بسم اللہ الرحمن الرحیم۔ درود ناریہ۔ جب بھی کوئی رنج و ملال یا مصیبت آ جائے تو فوراً اس درود کو پڑھ لینا چاہیے، انشاءاللہ تمام مصیبتیں منٹوں کے اندر ختم۔ درود ناریہ آپ حضرات سماعت فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی صلاة کاملة وسلم سلاما تاما على سيدنا ومولانا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك يا الله يا الله يا الله۔